دوستو، بیٹ جراح، دریائے سندھ، سیلابی صورتحال ہے تے مزید سیلاب دا خدشہ ہے۔ ہر طرف پانی وی پانی ہے۔ اساں عوام کوں اپیل کریسوں کہ اپنے مال کوں دور گھن ونجو، اپنے بچیں کوں دور گھن ونجو، محفوظ جائیں تے گھن ونجو۔ دریائے سندھ بپھر چکے۔ مزید دوستو، دریائے سندھ دی سیلابی صورتحال دا خدشہ موجود ہے۔ اے ڈیکھ سکدے ہو، اے نوجوان پانی کوں کراس کرنا پئے، سارا پانی پانی ہے۔ جڈے دوستو تساں دید مریسو، سارا پانی ہے۔ اساں بیٹ جراح پہنچ گئے ہیں۔ اساں کہ چلو دوستیں کوں اساں سیلابی صورتحال آگاہ رکھوں۔ اے ہے تازہ ترین دوستو سیلابی صورتحال۔ برائے مہربانی کر کے اپنے آپ کوں محفوظ جائیں تے گھن ونجو، خطرے والے جا کنے ہٹ ونجو۔ تہاڈے جتھاں جتھاں مال کھڑے محفوظ جائیں تے گھن ونجو۔ انتظامیہ نال تعاون کرو، حکومت نال تعاون کرو، ریسکیو نال تعاون کرو۔ اے دوستو ڈیکھ سکدے ہو، ساری کیمرے سکرین دے اندازہ آپ لا سکدے ہو۔